دوستا، امروز هم خانه خاله من نذر دره دیگه، مومن جم ده. انشالله که قبول کنن، نذری ما استه. ایکه یک سلام کنه. نون تیره زنی دیگه. سلام ده دوستا بیرسه، سلام. دیگه خوبین دوستای گل، جان شم جوره، جای شم خالی دیگه. امروز باین نذر خانه خوار میه، باین قابلی بخورین. هر کی که دوره دیگه جایش خالی دیگه، موین امروز دیگه نذر خانه آبی رضا خوار میه. هر کس ویدیوی مو شمونه جایش خالی دیگه. آبی نور آقا ساتی هم سلام. سلام آبی نور آقا، آقای خوبی، جان تو جوره، جایت خالی، بیا قابلی خوردو. که گفتی مار سلام نمیدی، تو مار سلام نمیزنی، این سلام می‌زنم، بیا قابلی خوردو خانه آبی رضا خوار مه. چطوره دوستان؟ اندازش. خب دوستای عزیز، دیگه چطور هستین؟ جان شم جور، خیر، انشالله جور باشین. دیگه عالی، خوشین، طبیعت شم خوش باشه. امروز که استه امده نذر، خب میگن امروز منتظر میشین تا صبح شده سفره نه، به خاطر که 14 محرم، 13 محرم امروز در نه؟ منتظر میشین از بیرون از در نمدیم، کشفش بود نه؟ یک کمی درخوردگی برنامه ها بود. حالا من اینجا ده که یک کم سوختگی پینه شده، گفته یک نان بخوره نه؟ باره سجاد گفته بود که ما دیگه من نه؟ ما خمسه البته که سجاد هم وقتی باره بوتل بیره نه؟ ما گفتیم که بی بوتل، بی کشفش مقابلی است که تو نموره. این کس میرزا بیگ، او جایی که دیگ بودی خود دیگه زید هر جایی که برنامه خورده و برنامه و کشفش بود، کوی دعوت که مستیم و یک کسان. البته غیر از داستان دوستان، خدا نذرات همگی قبول کنه. به به، نماینده آقای سرافشار عزیز. شما کجا، اینجا کجا؟ خوش آمدید، خوش آمدید. عزیز. سلامت باشید. باز عالیه. از چینل عزیزه. میزبان. سلام و عرض ادب خدمت همه شما بیننده های عزیز. امیدوارم که هر جای دنیا هستید جان شما جور، اوقات شما خوش. نه بابا، چه کټوک میدن، کولای شما پر باشه، کولای شما پر باشه، دایم به کام شما باشه، زندگی شما سراسر عشق و محبت الهی باشه. امروز آمده بودیم خانه آقا رمضان که فعلا خودش مسافره، نذر کرده، بسیار غذای خوشمزه، خدا نذرش قبول کنه، اما خواهش چند قاب خوردی آقای سلحشور؟ حاجت شی برآورده بخیر کنه، یا قاب دیگه کلان دیگه. نه، چند قاب خوردین؟ خوردین؟ آره، مو خوردیم. مو خوردیم، منی جیمون گفت. گران گران. یک قاب خوردیم دیگه، بیشتر از اون جایم نداشتیم. باز البته خوشمزه زیاد بود. یک مقدار خود خود چی مونم مشکم بال. دیگه انشالله دوستای عزیز، خداوند شما هم توفیق بده که انشالله نذر داشته باشین و خلاصه حاجت های شما برآورده بخیر شه. آره، خب به هر حال نذر و نیت دیگر قسم که هست بسیار عالیه. دیگه انشالله را که سرفراز و سربلند باشید. امروز تموش کنید، بسیار زیاد نفر آمد امروز، بسیار یک قابلی قدر خوشمزه. بسیار. والا تا نخورده، از دان شما میشنوی دیگه. دان ملت. خوب داریم دیگه. خدمت مردم بودیم دیگه، ما چهار طرف. خداوند یار خیر بده که باز خدمت مردم کنه. زنده باشید. تمام سال خدمت مردم. یقین انشالله خداوند شما پیر شدیم. خدمت کنسرت تو وظیفه دیگه خدمت. سلامت باشید. زنده باشید. موفق و سربلند باشید. سلام، خوبی جان شم جوره، بخیری؟ باید امروز مو نذر داشت، جای شم خالی، می نذر بلده شمو گرفته، می دعاها را شمو خدا در کنج دنیا است جور و سلامت باشید. باید قد از مو نان بخورید. میمو عذر شده دیگه، نان خونده خانه هم ده اینجا نان مخوره. باید شما قد از مو نان بخورید. اینش تمام خدمتگاراش شده دیگه، ده نان مخوره. جای آتر زایم هم خالی، بیچاره اون نبود دیگه. جای تمام دوستا خالی.